हेलो दोस्तों, अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। सभी दोस्तों का स्वागत है अपने यूट्यूब चैनल में आरिसर कॉमेडी बोलानो 86। सभी दोस्तों से अपना निवेदन रहेगा कि जो भी भाई अपने यूट्यूब चैनल पर अगर नया है तो अपनी सब्सक्राइब चैनल को ज़रूर करें। और आज का अपना ख़ास वीडियो और ब्लॉग छोटा सा रहेगा। और मौसम की वजह से मौसम बहुत बढ़िया है। जितना भी लोग अपने यूट्यूब चैनल में अगर नया है तो अपने यूट्यूब चैनल की सदस्य बने और बेल आइकन बटन ज़रूर दबाएं ताकि आने वाला वीडियो हर बंदा तक पुगतो रह सके। और जो भी बंदा है नया है तो अपने यूट्यूब चैनल सब्सक्राइब ज़रूर करया, बेल आइकन बटन भी ज़रूर क्लिक करया ताकि हर वीडियो असांजो बंदा तक पुगतो रह सके। और बाकी छोटो सो ब्लॉग बनाया आज मौसम की वजह में। और बाकी असांजा वीडियो हर दम असीं बनाता रहंदा, जेकर मैंने बारसाई वाला वीडियो अपलोड थी वेंदा। और बारसाई वाला अलावा कलाम ऐं बीजा ऐं मुरली वारा वीडियो सॼा असांजा इंस्टाग्राम और फेसबुक और यूट्यूब चैनल मथे अपलोड थींदा रहंदा। और बाकी जेके बि असांजा दोस्त नया असां में जुड़े था उहा असां यही चए कि थोरो सो सपोर्ट करिया। और इंशाअल्लाह पंहिंजे सपोर्ट ते असीं ज़रूर असांजो थोरो सो अॻु में मोट बढ़िया मिलियो तो अॻिते वधे जासां। और बाकी अञा बि अहिड़ी जॻह जैसे जाऊँ था किथे बि माण्हू हूंदा 1000 या 500 400 उहे जॻह में असीं ब्लॉग बणाईंदा तो बिल्कुलु असांजो आवाज़ हुए कोन की अञा ब्लॉग असां बणाए कोन्हे। पहले का जैसे हमें एकला ब्लॉग बणाईंदा चाहे छोरा 4-5 भेड़ा बणाईंदा तो उहे वजह में असांजो ब्लॉग कोई अञा तक माण्हू वारे विच में आवाज़ जे माध्यम से थियो कोन्हे। बाक़ी कलाम पढ़ण वास्ते असांजो आवाज़ खुले वियो, 1000 माण्हू वेठा हुअनि कलाम पढ़े सघां। और जेको बि असांजा दोस्त आहिनि उहो असां निवेदन आहे कि असांजी सपोर्ट ज़रूरु करें और अॻे खां शेयर करें। और जेको असांजे यूट्यूब चैनल मथां नयो आहे आरिसर कॉमेडी बोलानो 86 सब्सक्राइब करें और बेल आइकन बटन ज़रूरु दबाएँ ताकि असांजो सपोर्ट मिले सघे। और इंशाअल्लाह धीरे धीरे असीं कोशिश बि करंदा ऐसे अहिड़ा अहिड़ा प्रोग्राम थी वेंदा जैसे जलसा वारा प्रोग्राम है, इस्लामिक प्रोग्राम है और बीजा बीअं वारा प्रोग्राम है, जैसे कोई सुन्नत वारा कोई भी प्रोग्राम है उहा महीना असीं जाऊँ था कलाम भी पढ़ां था। और उहे जॻह में असांजा वीडियो कोई कोई अहिड़ा ऐं असांजा वीडियो बि असीं बणाऊं था जैसे आवाज़ रे माध्यम में मतलब जेके बि अञा बि असां बणाया था जेको 4-5 वीडियो बणा थो अपलोड करिया कोन कोई में आवाज़ आई कोन बिल्कुलु कंहिंखे आवाज़ ॿोलण वास्ते थोरो सो अञा सको शर्म बिल्कुलु जैसे भी माण्हू घणा माण्हू वेठो वीचार उहे में आवाज़ थोरो सो कमु घटि निकिरे थो। कलाम त बणा पिया बाक़ी अहिड़ो आवाज़ असां सां घटि निकिरे थो। इंशाअल्लाह बि सपोर्ट कंदा रहिया, धीरे धीरे असीं अॻियां वधंदा रहासां। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। छोटा सा ब्लॉग आज का। और जितने भी अपने बंदे जो भी अपना दोस्त नया जेको आहे यूट्यूब चैनल मथां उहो बि चैनल सब्सक्राइब करें ताकि हर वीडियो मौसम बदलता में आ थोड़ा सा बहुत बढ़िया नज़ारो है आज रो मौसम। और आज रो ब्लॉग बिल्कुल 10 मिनट रो बनाना चाहिए जैसे भी बहुत बढ़िया मौसम है। और यह झोंपड़ी है कुकड़ा वाली और कुकड़ा ज़रूरत है कहीं ना तो ज़रूर संपर्क करिया। और ये बरसात री मौसम है और बिल्कुल अकार महीना फुली आए थी उहे साल ज़मानो एतिरो मस्त भलो आयो। जैसे अगर कोई टुकड़ी ओजाण खड़े तो उहे 15-15 20-20 बोरे बाजरी थिए थी। और उहे जॻह महीना बहुत बढ़िया है। جيسي به اوهين جوئي سگهو ٿا هي ڦلي جي آڪار آهي اور ابان جي ڀاشا ۾ ڪي ڪهو ٿا ڪي ني ڪهو ٿا اسان جي ڀاشا ۾ اسين اها نه ڦلي جي ڪهان ٿا اور اگر ابان جي ڀاشا ڪوئي ٻي جي هو تو اهي ۾ ضرور اوهين ڪمينٽ ڪري اسان لاء بتائي سگهو ٿا اور بهت موسم ري طرف سي بدلاء هوا اور جيسي اسان جو گهمڻ چلڻ اور اسين بلاگ بناتا رهندا هميشه. اور ابان جي سپورٽ رمينا اڄ موسم ري طرف ڇوڙا ڇوٽا سا بلاگ ڪمپليٽ ٿي ويو آهي اور وچ اگر مهينا اسين هر موسم رو نظارو اور شوٽنگ ڪيمرا رمينا اسين ضرور انشاء الله شوٽ ڪراندا اور ڪافي ارگو ارگو ويڊيو اسانجو مطلب جيتري تڪ اسان جي ڪيمري جي نظر جا ٿي اتي تڪ هر چيز آ ٿي جيسي راجسٿان راجسٿان ۾ مطلب ريگستان ريگستان را جيڪو دورا آهن ائين وارا نظارا هڪ عجيب اور عجب رنگ آهي جيڪي رمينا ڪبير صاحب ڏور ڏنا ڪي بن مانگي موتي ملي مانگي ملي نا بي هڪ مانگڻ سين تو مرڻا ڀلا هي ڪهه گيا داس ڪبير تو هر چيز هماري يهان راجسٿان سي اسٽارٽ هوئي اور مطلب ڀارت ڪي اندر جتني ڀي ڪلاڪار ٿي وو سب ڀارت ڪي اندر ٿي اتني اڇي اڇي ڪلاڪار ٿي تو جو ڍاٽي ڀاشا آندي اور مارواڙي ڀاشا اور باقي جيڪو ڀي سنڌي ڀاشا آهي اور سارا اپني اپني ڀاشا ۾ بلاگ بڻايا ٿا اور سنسڪرتي ري باري ۾ بهت اڇو آهي ليڪن اگر لوگ جيسي به اسان جهڙا ڪوئي ويڊيا بڻايا ٿا تو بهت بڙهيا ويڊيا اگر هئي ٿا تو اهي ڪوئي سپورٽ ڪري ئي ڪونه ٿا اسان اهڙا اهڙا ويڊيا ڏٺا آهن جيڪي جا گهر ۾ نه ڪوئي حد حساب کان پري واري سنسڪرتي بلڪل ختم ٿيوڙي آهي تو اهي جا گهر ۾ نه اهو ويڊيا نه اتان اڳا ڀيجي ٿا اتي سبسڪرائب ڪري ٿا اتو چينل مطلب جو طرح کوج ڪري اور اسان جهڙا بڻائڻ وارا هئا ته دل ۾ اداس ٿئي ڪي ماٽي ڪاش مگر اسان لاء اهڙو ڪوئي به بلاگ اسين بڻائون ٿا تو جيڪي رمينا حقيقت رمينا معنيٰ ڪي ڀئي اسان لاء اهڙو بلاگ بڻائڻو چاهيجي اسين جلدي جلدي وائرل ٿي جائي يا اسان جا ويڊيو چلڻ لڳي تو انشاء الله اسين اميد ڪران ٿا اسان جا ڀائي اهڙا ڪوئي به آهن جيڪو اسين جيسي پريوار را سدسيه آهن ڪوئي به جوئي سگهي اسان جا بلاگ اهي مهينا گهري بيٺوڙا ڪوئي بلاگ جوئي سگهي ٿا مطلب اپنا پريوار ري ساٿ ۾ اگر ڪوئي ڪي نه پسند جيسي به ڪوئي به آدمي هوئي ٿو گهري هوئي ٿو اپنو پورو فيملي پريوار ري ساٿ ۾ هوئي ٿو اگر اهي ۾ ڪوئي غلط گاري بيجي ڪڍان تو اهي جا گهر ۾ نه بهت آدمي مايوس ٿي جا ٿو ڪي اهي اهڙا بيجا نه جوئان. ته انشاء الله اسين اهڙا بلاگ بڻائي ڪونهي بهت مطلب اسين اسانجي ادب اور عزت ڪي ساٿ بلاگ بنائين گي جيڪو به اسانجا دوست اسان سان جڙيا ٿا اهي واسطي بهت بهت ڌنيواد اور ڪئي به دوست اسانجي چينل لاء سبسڪرائب ڪري هوندا ائين چوي ٿا اها نه ڪا ٿا ڪي گهنٽي رو بٽڻ ضرور دٻايا ته آڻي وارو ويڊيو سڀ اوهان تڪ پڳتو رهسي. حقيقت ۾ نه اهڙا اهڙا دوست جيڪو بلاگ بڻائڻ وارا بيٺا آهي جيڪو بلڪل گارين ڪڍين ٿا تو گارين ڪڍڻ وارا وارا به ويڊيا بلڪل اتان چلي ٿا حد حساب کان پران هن ڪامينٽ ماڻهو گهڻا ڪري ٿا وارا ويڊيا گهڻا چلن ٿا ليڪن ڪوئي ڪوئي ميز اهڙا آهن جيڪو سڌو اهي نه ڪهي ٿا ڪي ڀئي ويڊيو ته ڀئي ڪاميڊي بڙهيا بڻايو ٿا مگر گاري مت ڏيو ڪيونڪه ڪوئي فيملي فيملي ڀيڙو بيٺو سڻي ٿو تو اهي ري واسطي خراب ٿئي ٿو اهي نه نه اهڙا ويڊيا سڻنا چاهيجي اور او آدمي اهڙو ويڊيو نه سڻائي نه ديکي اهي واسطي هو ڪهين ٿا پنهنجو ڪاميڊي مطلب بهت بڙهيا آهي ليڪن ابھی ٿورو سو آواز ۾ گاري ڪڍو ٿا اهي حساب ۾ پنهنجا ڪاميڊي ويڊيا غلط آهي تو بلڪل دوستو ڀئي اسانجي سپورٽ ڪرو. اور هر ويڊيو بڻاسان جيڪر مهينا ڪوئي به جوئي سگهي اهي ۾ اور بلڪل نه ٿو اسانجو ويڊيو ۾ اهڙو ڪوئي غلط لفظ استعمال ڪران نڪو اهڙي ڪوئي بات هئي. ڇوٽا سا بلاگ اسانجو اور جيترا به دوست اسانجي يوٽيوب چينل مٿان نيا هو چاهي پراڻا هو اور سبسڪرائب ضرور ڪريو تو بلڪل اسانجو هر بلاگ بہت مست هئا تو ائين آڪاش طرف رنگين تو ابھی جڙيا رهيا اسانجي يوٽيوب چينل مٿان آخر تڪ اور جتو به اسانجو ويڊيو دوستان تڪ جائي اور بڙهيا اسان نا موٽ ملي تو بلڪل اسين بلاگ بناتا رهندا هميشه تاڪه جهڙو ويڊيو اسانجو اپلوڊ ٿي سگهي هر موسم جي طرح آج بہت بڙهيا موسم هي ٺنڊو اور ٺنڊي موسم ري وجه ۾ اسان بہت بڙهيا اڇو هڪ بلاگ بڻايو هي تاڪه ڇوٽو سو بلاگ بہت بڙهيا جو بھی جيسي هر چيز ري معنيٰ جيڪو اڪاڻ ڦلي هر اڪر مهينا اتي ڦلي بڙا بڙهيا آهن مست مگر اتي سجاوٽ اور اڪاڻ مهينا آئي ہے نا جيسي ڪوئي لاڏو سڻگاريڙو هي اهي جتي جتي اوهين جوئي سگهو ٿا دوستان بلڪل هر اڪ مهينا اتي اتي ڦلي هي تو اهي ڦلي رو وجه ڪي هي ڪي الله پاڪ راضي ٿيو اور اهي جڳهه ري مهينا برسات ري موسم مطلب رت مطلب ٿي جاسي اور رت مطلب برسات ٿيڻ ري وجه ۾ ماڻهو جيڪو به اسانجو ويڊيو سڻي ٿا انشاء الله اهي زماني ۾ جيڪو ني کڙي ٿو اهي کڙي اهي ٻاجهري زوردار ٿيسي اور باقي جيڪو به کڙي ٿو اهو هيڪ هجڻ ۾ بتو کڙي تاڪه ٻاجهري هون گهڻي ٿيسي زوردار ٻاجهري مونگ تل اور ٻاجهري مونگ تل ڪورڙ اور گوار رو خاص ڪري چاڙهو ڪونهي ٻيو ايترو ڌان آهن ۽ بهت بڙهيا ٿيسي تو اسان جا بلاگ آهن بہت چھوٹا سا اسين ڪاميڊي بناتا رهندا هر ويڊيو ۾ اسان جي ويڊيو ۾ به جڙيا رهيا هر ويڊيو اسان جو بڻندو رهس اور باقي جيڪو به چيز آهن جيڪو مانا ڏيکان پيا تو هر چيز ري مهينا ويڊيو بڻاتا رهيا اور بلاگ بڻاتا رهيا بڻاتا رهيا ڪونهي دماغ ۾ نڪري گئي بڻاتا رهندا تو ابي هر ويڊيو ۾ اسان جي ۾ جڙيا رهيا جيسي به اسان جا ويڊيو اپلوڊ ٿيندا 800 ويڊيو اپلوڊ ٿيا آهن اور 1400 اسان جا سديسي آهن مگر 1400 سديسي جڙيا آهن تو اڃا اسان جا ويڊيو جوڙڻ بلڪل ڪم ماڻهو آهن جيڪو ڪم جو آهي ته 1400 ماڻهو اگر جوڙڻ لڳا تو ضرور فائدو ٿئي جاسي ڪي ڪي جيسي به اسان جو ويڊيو جا ٿو تو بلڪل 50 100 لوگ جو ہے اور ڏينهن ڀئي جا ٿو 500 600 1000 تڪ جيسي به ترنت ويڊيو اگر اپلوڊ ڪران تو يوٽيوب ويڊيو اسان جو اپلوڊ ٿي ته سرت نوٽيفڪيشن اگر 1400 ماڻهو تڪ ڀيجي تو بلڪل اسان جو ويڊيو چلي 1400 ماڻهو اگر جوئن تو 1400 ماڻهو اگر 15 منٽ رو جوئن تو ضرور اگر 1 منٽ 1400 ماڻهو جوئن تو 1400 منٽ مل جائے۔ اور موسم بہت بڑھیا ہے، برسات بھی تھوڑی ہلکی ہلکی ہندی اور سہانا سفر اربیلا اور اسان جا بلاگ ۾ شامل جيڪو به اسان۔ دوست سبسڪرائبر اور جيڪو به اسان سبسڪرائب نهين ڪري بيٺا آهن اها به اسان کان اسان چينل نا سبسڪرائب ضرور ڪريا اور بيل آئيڪن نو بٽن بھی ضرور دبايا تاڪه آنے والا ويڊيو هر آپ تڪ پهچتا رهي اور هر ويڊيو هر بلاگ ۾ اوهان دوستان جو سواگت. باقي جو بھی ويڊيو حساب سے اگر بہت بڑھیا نظارو ہے اور یارو اتو مطلب خوبصورت نظارو۔